ورمو كان أنت قوام تاني ورا شانتا بتوتنا شانتا كوما أفرتما نبيته بر ولا درسن جميلة إيه أدرسن جميلة أدرسن شانتا 40 شيء بر يا عبتها مش بس النعم كانت سنة إلى ساعة رمضان استسكمة شيء النا رموكو أكفتي أكاد إمباسيني إن قلتوا إثيوبيا ما بوشو قلتانا نجي مي وري ويني سلكي تسبرة والله سلكي تسبرة ويني سلكي تسبرة والله أنا سلكي تسبرة በጣም ነው ማለት ነው ምስጋና አይተፈክ መባከ በባን ጉባ ዝልቁ ሸይብና አይሽ ለቀን በቃ ነው ብቻ አመስልኪና ወጀጂዛጂ ዘደቃና ገረጣ በቃ ስንለስ በአላ ቆዩ ምደውሉብኝ ሰዎች አረዲሳ ወሪና ደወላ ጅርተኒ ቆያ በእናታችሁ በቃ ስልኪ ቆጫ በጅራነት ደወሊና ለድኩ በመረ ቆሩ ቀያሜ እኔም ብለ ሰው ተደውሉብኝ እያለ እኮ ነው ጭልም ጀደ ገርተሪ ወላሂ ስልኪ እኮ ጨብደ ታብታብና ጎዳ ታብታቢ ኩመ ድግደመና ጋዋን ስልቲማ እና ኦሮሞትያ ያ ሰበ አርጃ ያ ሰበበላ አከናን ጀደኒ አቲናን ጀደኒ أتي إثيوبياتي أبي أحمد حبيبتي كوندومينيمينا كنو ديما أكملين ديمني أياتو مرفي ويسراني بابا مرفي والله مرفي بابا ولا ندي guys أمتو وريدي رابا الله نميون دي بريد نانجرا نميون دي ساكرارنا دبر سودي دن وردي رافا كارو مرنا مي وغا كودا توكو غيزين تاولا دبر سودي دنو أما غيزين قالو جد سانونا شكل سيستم ميتي ولا ندبر سودي دن أينو أكيد إجسينا وأجيسا ويني إجسي أكمنا ما أجيسا ويني فتوكو هاي توكو تنبرك كينا غافة تنبرك كي جالة لنا غافة حبيبتي تقل جالش زنت عندي ما بتي كنا كلتي زنت عندي ما بر كنا كلتي ميلا كو فلسيتا كذا بقى تنبرك كي جالة لنا غافة تنبرك كي جالة لنا غافة تنبرك كي حبيبتي والله قرو أني لاغباب إكارتشي أمو إثيوبيا ودي جراني ونودي بار كافتيريا قلتي جران قرأت كفلتيران يا دونتي تيران قرأت كفلتيران جراني بار إذا تدوك دي قرأت كفلت سابرينا يا ويلكم باك والله يا أورمو مي أني كون هنديمي ورجة التكتك ديمي ورجة اللبلم إن أنت إمي مانكو إنسا ديمي أي بر أي جنزب هيا أبتامين تايكا $50 نشكل سيستاني بس دولاري كوما شنطة ما نشكل ديمين توك إن ديمين مولا ملام ديمين توك إن ديمين توك ديمين مولا ملام حبيبتي نميون دي بريدين انجدا والله وقسما بالله لازم نميو ابدس نغر سيسو دابدو نو اگر سيسو وريه تتكتك والله سوريكي ود اجرا برو تريننجي ودا ريتو فچو ابدو ريه تتكتك ابدك اي والله واني سجان جتن غوتو تينغودا ابدو توكو برانا تكون يقرأ شو ما تعملينه أبدون توكو قدل قبلنا شو اسم بر أنا فارسا كفرت جولة بيجارة أبدو نين أبدا
hayye taabtaabii koo kuma digdama nagarchaa wallaahi laaziim dhaabbate hin beektu miti sinin jedhe ka'ee maaliif naa marattu maqaa sana shirii bashira yoo ilaali garuu isa kana yoo dhumuu yalla dafaa huccuu naa marattu boorsaa fi caammaan keewwadhaa naa marattu achumaan okay dhaabbadhu kuma digdama qofa naa guutaa kuma digdama naa gunnaan ka'ee dhaabbadheen sin agarsiisa wallaahi borsaan koo yaa'unna ይሄዳል ግን ቦርሳው ከኔ ጋር ከዚህ ጋር ከዚህ ልብስ ጋር ኦኬ ማንን አበዳ በቃ ዳበቹ ፊላ ነመኩማ ፊ በሸና ፊዳ ዳበቹ ፊ ካላስኩ ነው አየ አረ ወላሂ ዋልስና እንጀተኒ ነው እናቴ ትሙት ከናንተ የሚበልጥ ነገር የለም አን አጀጀ ከሰኔ ሙስና አጀጀ ማን ጅርተኑ يون اسمي أجا من شكر الله بيه فردبت مكاهارا جال الليكو أما قوي يا رب يا الله أما جمرتك سر أفتو جمرتك انتنينا مرتو في بر عما في انتنينا مرتو قوياك قويت اللمطة وين ايه كسر دايك دان في كرجمي كرا صح ምንም ችግር አለም በቀዱ ምንም አይደለም ማን ማልኮል ፈርተን ነው ቢጃማ ደበር ያኒ ስንገለ ትሬኒንግ ሜምበሬ ደወር ጀተን ኦኔ ዲምቱ ሜምበሬ ደወር ጀተን የኔ ፍቅሮች እስን አዮ ኩባንያው ፈደ ሜምበሬ ደይቱባል አከረ ጎዴ ምን ነው የሚስቆብኝ እነዚህ ሜምበሬ ደወር ጀተን ኪሎ ምን ችግር አለው ሃዬ والله عمرك ورب الكعبة very nice نافي تموت no ليزقابينا إيش يعني فكرة I love you say I love you بقى شاربين استعيرة متي ما شاربي قرة توفر ولا شاربي قرة توفر التاني توكو no كانوا ما هتاو جتا لملم بالدفع لما بر كنا جيرو كنا هتاو ورجتن لما شاربي قراتها ورجت